یو ایمان دے اور یو عشق دے. یو ایمان دے, ایمان کے خدے نخ کاری, ایمان کے خدے پٹتے رضا خیرت پٹدا انبیاء پٹ کتاب تو انبیاء کاری خدے مولی دلے دے رضا خیرت مولی دلے دے نہ قبر جن مولی دلے دے ملائک مولی دلے دے ایمان دارے ایمان دے خکاری نا کلچ خبر ایمان کی نو رب پٹوی ایمان پا اعمال بانے پا اعمال صالحاؤں بانے دا پا تدریج روانی دوے پوڑے نبلتا دبل نبلتا دبل نبلتا کلچ ایمان انتہا تا اور سی رضا عشق مطا چھوشی کلچ ایمان انتہا تا اور سی آواز رانا گئے عبداللہ بابا وئی چھ محروم من مولا مکر دا عشق دا بیمارینا محروم من مولا مکر دا عشق دا بیمارینا پا عرش کے زمزہ دا وشی منصور بدا خطل سبحان اللہ. اور شاعر وئی چھ شبلی حسی رنگ سوال دا کردگار کو شبلی حسی رنگ سوال دا کردگار کو چھ منصور دی الہی بل مدار کو جواب راغ عشق کی پٹھ سودادا سوچ راس کر کے ودائی سزادا چاچے سوچے عشق دا رسید لینی دیا بے دا مولا کریم دا مخی نصادر لرشوے دے نبیا پدا غا عشق چاہور تا دنگلی دی آواز دا محبت را نگے سو چڑے تم لاستی چا سن تا دنگلی دی چا دریاب تا دنگلی دی مولا کریم جل جلال ہوری زمون استاس و عشق رسید کی امین پی بانے ہوا ہے عشق یو داسی سبق نے دے چی حاصل شی دا مکتبہ مکتب حال دا مذہب وائی عشق سے وانے لا مذہبہ دا عشق دال دستور دے عشق ایمان او شریعت خدا ہوئی شریعت دا ہوئی چی سپے لوکی جنتا کسو کرتے بیوین دی سپے چی لوکی جنتا کسو کرتے بیوین دی وہ زلہ سو زلہ آواز رانا گئے وہ زلہ بے کنگا دے لوکے بلماز دے ہاں رحمان بابا یا شقان دے یار دسپونا ہم زاری کی اشقان دا یار دسپانا دسپونا ہم زاری گی گنا مادر کی بانو سپر واکھا دا لیلا پا کسا بچی سپیر آتیر شا نو مجنون بخو لورو او اصحاب کافو سر چی پدا روان شا اللہ دا انسان جامو وروا چولا پا جنت داخل کو اللہ دا انسان جامو وروا چولا پا جنت داخل کو عشق جو داسی سبق نے دے چھ حاصل شی دا مکتبہ مکتب حال دا مذہب وائی عشق سے وا دے لا مذہبہ.